مساء الخير عليكم فينا الصحافة. اليوم نديرو ان تور في لابريس ناسيونال تاع الأربعاء 15 ماي. ان براكاج ارمي في اون بوست تاع برج باجي مختار سوسيت بوكو دانتيروغاسيون وغياب الرئيس عبد العزيز بوتفليقة بسبب مشاكله الصحية. هذا اسكو حيعطل جوستومون ولا يحبس كاريمون مشروع تعديل الدستور جوستومون بارابور على ريفيزيون de la constitution. La commission qui a été installée pour faire ce travail, est-ce qu'elle communique على la mission تاعها et ses activités ولا لا؟ هاد التساؤلات كاع راهي تطرحها الصحافة الجزائرية. نشوفوا مزيد من الأخبار السياسية. سطو مسلح على مركز بريد برج باجي مختار والاستيلاء على 1.5 مليار سنتيم. تكتب يومية الفجر اليوم الاثنين في الليل مصدر بريد في برج باجي مختار تعرض لعملية السطو، وهذا بعد الاعتداء على موظفين كما تم الاستيلاء على 1.5 مليار سنتيم. اللصوص اللي كانوا مسلحين تسبوا في جروح خطيرة للعاملين. وتكتب اليومية أن المركز ما فيش أجهزة إنذار أو حتى كاميرات، واللصوص يمكن أنهم جو من منطقة الخليل المالية واخترقوا الحدود وينتمون إلى قبيلة البرابيش. الأفلان في انتظار سفارة الحكم. المتنافسون استهلكوا قواهم في حملة انتخابية على الجرائد. جزائر نيوز رجعت لأزمة جبهة التحرير الوطني اللي راهي في حرب الترشيح والترشيح المضاد، وتقول يوميا أن بالخادم ما خلاش الجبهة إلا وهو مؤمن أن خسارته لم تكن إلا في معركة ضمن حرب طويلة. رغم أن أوراق عبد العزيز بالخادم أصبحت مكشوف بخصوص استراتيجية عودته، إلا أن انكشافها لخصومه لم تمنح الأفضلية التامة لتوقيفه أو تحييده. تكتب جزائر نيوز. من جهته المتحدث باسم حركة التقويمية في الأفلان محمد صغير قارة قال لجزائر نيوز أنه من المستحيل الترشح بالخادم لرئاسة الأفلان لأنه انتهى في الحزب ويعد من الماضي. وأحد شباب الأفلان الأوفياء لبالخادم قال أن أسماء كبيرة معارضة لبالخادم طلبوا منه الغفران بعد سقوطه. أما الخبر ففتحت عددها اليوم بالوضعية الأمنية للحدود الجزائرية مع تونس تحت عنوان نشر 6000 عسكري جزائري على الحدود مع تونس لمنع تسلل العناصر الجماعات الإرهابية. فطائرات مراقبة واستطلاع تابعة للقوات الجوية راهي تشارك منذ أسبوع في عملية مسح جوي للممرات الحدودية. وتكتب اليومية أن القوات البرية والجوية الجزائرية بالتنسيق مع قيادة القوات التونسية راهي تطارد الجماعات السلفية المتشددة في منطقة القصرين في غرب تونس. دايما في جريدة الخبر صحة الرئيس مازالها تشغل الرأي العام. هشاشة الرئيس بدنيا تهدد بنسف مشروع تعديل الدستور. فوزير في حكومة بوتفليقة الحالية قال للخبر أن باستثناء شقيق الرئيس ومستشاره سعيد بوتفليقة وسون سكرتير محمد رقاب واحد ما يعرف ما راهو في رأس بوتفليقة بخصوص تعديل الدستور، وأن أعضاء لجنة تعديل الدستور لا يعرف المكان اللي يجتمعوا فيه ولا تفاصيل مهمة المكلفون بإنجازها. في المجتمع دي غريف انكور دي غريف، وهاد المره عند لي كابيتان اي لي شيف ميكانيسيان دو روموركور اللي راهم يهدوا باضراب بروشينمون. يا تيزي وزو سي لي زيتيديون اللي خرجوا للشارع، وهذا باش يطالبوا بتحسين من الوضعيه في الجامعه وفي الاحياء الجامعيه. اي لي كارد كومونو ريبوند ا دحول قبيه لو مينيستر دو لانتيريور. نشوفوا مزيد من الاخبار الاجتماعيه. Grève des capitaines le 21 mai. الوطن تعلن على إضراب تاع le collectif des capitaines et des chefs mécaniciens de remorque le 21 mai. ويقول le collectif: nous espérons qu'après cette grève il y aura un changement d'attitude de la direction du port. بعد المطالب تاعهم تتمثل في l'augmentation des salaires jusqu'à 65 000 dinars et de la prime de responsabilité à 30 000 dinars. أما يومية ليبرتي رجعت للمسيرة تاع طلبة تامدا التابعة لجامعة مولود مامري بولاية تيزي وزو، وهذا pour dénoncer l'insécurité tout en exigeant une meilleure couverture sanitaire au sein des cités universitaires et le renforcement des bus assurant la flotte entre l'université Tamda et les différentes destinations. ويقولوا الطلبة أنهم عندهم 3 سنين وهما يطالبوا وزارة التعليم العالي بالإجابة لمطالبهم sans succès. أعوان الحرس البلدي ردوا على دحول قبلية توصفهم بالمتمردين، وقالوا كما تنقلوا يومية الخبر: لسنا متمردين وكنا الأوائل في محاربة الإرهاب. فالتنسيقية الوطنية للحرس البلدي ندت بتصريحات وزير الداخلية وأعلنت عن اجتماع طارئ يوم 22 ماي للرد في الميدان. كما قال ناطق رسمي للتنسيقية أن المتمرد هو من يحمل السلاح ويروح للجبل، ما أدى إلى وفاة 4600 من زملائهم. على الصعيد الاقتصادي la mise à niveau des entreprises en Algérie a pris beaucoup de retard، وهذا en dépit du budget colossal qui a été accordé لهذا المشروع. ونشوفوا تانيك في الفقرة الاقتصادية le rapport de l'Agence internationale de l'énergie qui devrait inquiéter le gouvernement algérien. نشوفوا الفقرة الاقتصادية.
L'Algérie va droit au mur, un choc pétrolier en perspective. Le Watan تنقل اليوم, le rapport de l'Agence internationale de l'énergie qui détaille les conséquences du développement et de l'industrie du pétrole de schiste aux États-Unis sur les marchés. وحسب la CIA, si les États-Unis, principaux importateurs mondiaux d'hydrocarbures, cessent d'importer du pétrole, les prix du baril s'effondreront. وعلى هذا الوطن تتساءل, quelles seraient alors les conséquences pour les actuels pays exportateurs comme l'Algérie? وتكتب أن les risques évoqués dans le rapport de l'Agence internationale de l'énergie ne sont pas à prendre avec des pincettes, surtout avec un pays comme l'Algérie qui souffre d'une grave crise de production et de logique économique. Et le supplément économie اليومية Liberté regarde la mise à niveau des entreprises où il يكتب 5 milliards de dollars et puis rien. La mise à niveau de 20 000 entreprises prévue dans le plan quinquennal 2010-2014, dotée d'une enveloppe de 336 milliards de dinars, soit environ 5 milliards de dollars, connaît un énorme retard. والخبراء يقولوا أن la mise à niveau de 20 000 entreprises c'est jouable, mais cela nécessitera beaucoup de travail. وفي الثقافة دوك نروحو نشوفوا مهرجان ديما جاز اللي تواصلت فعالياته pendant 9 jours à Constantine. Notre collègue Férouz Bouflich s'est faufilé dans ce beau monde pour nous ramener ces images. Vibrer sur les corps du pain pour la paix pour la liberté كان هذا شعار المهرجان الدولي ديما جاز في طبعته ال11 واللي احتضنته كما كل عام مدينة الجسور المعلقة قسنطينة. ديما جاز العام هذا يختلف على الطبعات السابقة لأنه كان فيه بزاف حاجات جديدة وحاجات مميزة. Enfin, احنا on a avancé la date تاع ديما جاز في هذه الطبعة لأنها الأولى بعد 10 سنوات. Moi je considère que c'est une édition de maturité déjà. التاريخ باش نحتفلوا ب 30 افريل اليوم العالمي لموسيقى جاز. هذا التاريخ الذي a été décrété l'année passée par l'UNESCO. الاحتفال باليوم العالمي للجاز اللي رسمته هيئة اليونسكو نهار 30 افريل من كل عام اكيد مثل المهرجان بعد اخر. كم احنا يعني في الجزائر احنا précurseurs de cette musique en fait depuis déjà 10 ans. قررنا باش تكون في وسط المهرجان هذه السنة. والمناسبة الثانية هي الاحتفال نحتفلوا مع أصدقائنا الصحفيين اللي رافقوا المهرجان منذ البداية لأن المهرجان ماشي غير منظمين سي تو تانتو باش نحتفلوا معهم ثاني باليوم العالمي لحرية التعبير. الاحتفال باليوم العالمي لحرية الصحافة لو 3 ماي اعتراف من محافظة المهرجان بدعم الصحافة والإعلام لهذا المهرجان ديما جاز. Notre première fois en Algérie, j'espère pas la dernière. On a été accueillis très chaleureusement et merci beaucoup du fond du cœur. مازال وبالتالي هذا الشيء خلانا نديروا علاقات طيبه مع الناس ديال هنايا ومع لي زورغانيزاتور واصحابنا فيما بعد. يعني كان علاقه لا باس بها وطيبه وبالتالي حتى الجمهور ديال هذه البلاد هذه ديال قسنطين
وكاينه واحد صله تواصل بين الخدمه ديالنا العمل ديالنا على لا سين وكل ما تيجي من الجمهور. كاين واحد التجاوب دائم يعني، وبالخصوص مع هاد لو سي دي الاخراني اللي خرج يونيفرسيتي اوف قناوه، لقى واحد الاقبال، الكلمه وصلت للناس وفهموها وعجباتهم، شيء يشرف. معبود الله يا وليدي بن سيدي يا لالا وحباب الله تلموا، لالا مزينو مجمع يا وليدي كل شي يسمع يا لالا وحباب الله تلموا. وعلى صعيد دولي، زيارة مرتقبة للرئيس المصري محمد مرسي للجزائر، وهذا pour un éventuel réchauffement des relations بين الجزائر ومصر وبارابور à ce qui s'est passé في درمان. نشوفوا تانيك في الفقرة الدولية ليمولاسيون تاع جون ماروكان. Morsi a allegé pour des excuses par rapport aux incidents d'Omdurman, تكتب Algérie News. Des sources généralement bien informées nous ont confié qu'une mission spéciale au niveau du ministère égyptien de l'industrie et du commerce extérieur s'attelle, depuis quelques semaines, à ficeler les derniers détails en prévision de la visite du président égyptien Mohamed Morsi à Alger. وتزيد تذكر, les relations économiques et politiques se sont sérieusement détériorées depuis le fameux match de Khartoum. Faisant face à des difficultés économiques et financières, le président égyptien tendra un réchauffement pour espérer gagner des points auprès de ses concitoyens. وفي المغرب, le quotidien d'Oran تقول أن بائع متجول حرق روحه, mort d'un marchand ambulant qui s'est immolé par le feu. مبارك الكراسي اللي في عمره 32 سنة اللي كان يبيع أتات قديم est passé à l'acte car les autorités locales lui avaient confisqué sa charrette. والدقة اليومية أن حوالي 10 أشخاص ماتوا إيمولي في حركات الاحتجاج اللي عرفها المغرب في فيفري 2011. Un peu d'ironie في les caricatures sélectionnées تاع اليوم الأربعاء 15 ماي. نتلاقاو غدوة على 7. بقاو على خير.